بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوموار دی ݙینہوار ہے اڄ، 27 تاریخ محرم الحرام دی، 13 تاریخ جولائی دی اور 28 تاریخ ہے ہاڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ میں ݙو ڳالھیں کریساں، ہک خوشی دی ڳالھ ہے، ٻی ارمان دی ڳالھ ہے، باعث عبرت ڳالھ ہے، باعث عبرت۔ میں ہݨ فیصلہ نہیں پیا کر سڳدا پیا۔ چلو ویڈیو دا آغاز اچھی ڳالھ کنے کریندوں۔ میں چینل بݨایا ہا، ناں رکھیا وکھری ڳالھ۔ کوشش کرینداں کہ وکھری ڳالھ کراں، او ڳالھ کراں جیڑھی اللہ دی مخلوق کوں فائدہ ݙیوے۔ میں ڈھیر سارا خوش ہاں، ٻہوں خوش ہاں۔ تساں میری فیملی ہو، تہاݙے نال شیئر کریندا پیاں۔ میں پرائیویسی دے تحت میں اوں جوان دی نہ آڈیو لیندا پیاں، نہ اوں جوان دا تہاکوں ناں ݙسیندا پیاں۔ میں چار ݙینہوار پہلے ہک ویڈیو بݨائی ہئی، نواں شہر چوٹی زیریں دے نال محمد یوسف لاشاری نے داݨے آلیاں گولیاں کھا کے زندگی ختم کیتی ہے۔ ویڈیو بݨائی اس باقاعدہ۔ اوں ݙسیے کہ میں بھرا اور والد صاحب دے رویے کنوں تنگ تھی کراہیں اے کم کریندا پیاں۔ اے بہت غلط ڳالھ ہے۔ اوں زندگی دا خاتمہ کیتے، اے کہیں مسئلے دا حل کائنی۔ لیکن ہوں ویڈیو کوں ݙیکھ کراہیں ہک نوجوان میکوں اڄ وائس نوٹ کیتے۔ اوندے وائس نوٹ دے وچ کیا ہا؟ او اے ہا کہ میں تہاݙی ویڈیو ݙٹھی ہمی، تساں اپݨے ویڈیو دے مونوگرام دے وچ خواجہ صاحب دی تصویر لائی ودو۔ میں خواجہ صاحب دا مرید ہاں۔ میکوں بالکل ایہو جئے حالات دا گھر وچوں، رشتہ داریں چوں سامݨا ہا۔ اور میں فیصلہ کیتی ودا ہمی کہ میں ہی اپݨی زندگی کوں ختم کرݨا ہے۔ بے شک رویے جتنی غلط ہوون، سارا کجھ ہووے، لیکن میں تہاݙی ویڈیو سݨ کے اوندے وچ جیڑھی تساں کہاݨی سݨوائی ہے کہ بندہ ڳئے بزرگ کولوں، بزرگ کوں پٹھے قبیلے دے گھر ونڄا وا، اوندا جیڑھا کہاݨی دا حاصل ہا، او میݙے ایویں دل دے اتے لڳے اور میں ایں ارادے کوں ترک کر ݙتے۔ میں، یقین کرو، اے سݨ کے اتنی خوش تھیاں اللہ تبارک و تعالیٰ دے حضور کہ اللہ سئیاں، اساں کنوں اینجھی ڳالھ کوئی کرویندی کہ تیݙی مخلوق دے دل بدل ویندن، انہیں دیاں سوچاں بدل ویندن۔ بس توں اپݨا رحم کر ساݙے اتے اور ساکوں توفیق ݙے کہ اساں ایویں چنڳی ڳالھ کریندے رہ ونڄوں۔ میں اوں نوجوان کوں سلیوٹ پیش کرینداں کہ حالی تیݙے دل دے وچ اتنی رمق باقی ہے کہ توں کوئی ڳالھ سݨ کراہیں سمجھ سڳدیں۔ میں ولا آہدا پیاں کہ اپݨی زندگی جیوو، حالات جتنی وی کشیدہ ہوون، جتنی وی خراب ہوون، مرد اوہو ہے جیڑھا انہیں حالات کوں بدل ݙیوے، اپݨی زندگی جہیں نعمت کوں ضائع اپݨے ہتھوں نہ کرے۔ تکڑے رہو، نوجوان آدمی ہو، جدوجہد کر سڳدو، تبدیل کر سڳدو حالات کوں۔ میں امید کرینداں کہ توں بھائی جان جیڑھی ڳالھ کیتی، ایندے اتے کاربند رہسیں انشاءاللہ۔ ہݨ ݙوجھی ڳالھ، اساں چند ݙینہہ پہلے ہک ٻی ویڈیو بݨائی ہئی۔ بیٹ میر ہزار دے ہک زمیندار ہن، منو خان لغاری۔ انہیں اپݨی بیٹی کوں جیندے جی سݙ کے پھلدے ہوئے باغ زمین دے وچ لڳے کھڑے ہن، او 40 ایکڑ زمین ݙتی ہے۔ انہیں کوں کمرشل دکاناں چلدیاں ہویاں، کرائے تے لڳیاں ہویاں، ہک مصروف ترین کمرشل ایریا دے وچ ݙے ݙتیاں۔ انہیں کوں ہک گاڑی گھن ݙتی ہے بیٹی کوں۔ ایون کہ مال مویشی جو رکھی کھڑے ہن، ہوندا ہی جیڑھا حصہ بݨدا، او بیٹی کوں ݙے ݙتے نے۔ اپݨی زندگی دے وچ اوندے ایں عمل دے اتے سارے جہان اونکوں واہ واہ کیتی ہے۔ ہر کہیں دعائیں ݙتیاں۔ اور لازمی ہے کہ کہیں ایں کنے سبق ہی گھدا ہوسی۔ ہݨ اڄ ہک سوشل میڈیا اتے ویڈیو وائرل ہے ہک بزرگ دی، بزرگ میݙے پاسے دا جوان ہے، علاقے دا۔ او ویڈیو تساں سݨ گھنو، بعد دے وچ میں باقی ڳالھ کرینداں۔ میری التجا ہے سئیں، ساری سنگت تئیں، مہربانی کرو جے میݙا حال سݨو پہلے۔ میݙے ݙو پتر، وال سئیں وکھاں تے پنج ہن دھیریں۔ میں جلے زمین گھندا رہ ڳیاں، میں آکھے دھیریں میݙا کوئی نہیں، پتریں دے ناویں کریندا رہ ڳیاں۔ وال سئیں پتریں دے ناویں کریندا رہ ڳیاں، تقریباً خان واہ دی، ساہو دی، 20 وگھے بݨا ڳیاں۔ بور ہی میݙے ترائے تھئے کھڑن۔ ٹریکٹر وی ہے، پلیٹاں وی ݙو سسٹم پلیٹیں دے وی ہن۔ ہݨ جیڑھا وݙا پتر ہے میݙا، او روز میکوں کٹیندے۔ او میکوں جھڳے کنوں ٻاہروں کڈھ چھوڑے تھی، روپیہ ہک نہ ݙیوݨا۔ او آہدے زمین میݙے ناویں ہے، او چڑھائی جو ہوندے ناویں ہامی، میں پتریں دے ناویں، دھی تاں آکھیا میݙے ایویں کائنی میݙیاں دھیریں۔ انہیں دے ناویں ایویں کرویندا ڳیاں۔ ہݨ او 50 روپیہ ہی نہیں ݙیندے جو بھلی اے ہے ذرا بھلی تیݙے کوئی ڈھڈ درد پووے، کوئی کشے تھیوے۔ او حال سئیں۔ او میکوں کشے ایویں نہیں ݙیندے۔ ہݨ او مریم نواز ہئی توڑے اوندے پیسے ہن، او ہی میکوں کائنی ملدے جو زمین جو ڈھڳ ڳئی میݙے کولوں۔ پٹواری ݙسیندے ہن۔ او حال سئیں۔ مریم نواز ولا بے نظیر دے پیسے کوئی نہ ملدے ہن، بھلی انہاں نے پیسے ڈھڳ ڳئن۔ ہݨ او پتر میݙا وݙا ہے جیڑھا روز میکوں رن دے آکھے تے کٹیندے، روز کٹیندے۔ او حال سئیں، میں اخیر ڳیاں جام پور دھاں درخواست ݙتی ہم نے۔ او اے جیڑھا اتھاں اگر پولیس آئی ہے، او اے جیڑھا اینکوں پکڑے سن۔ ولا 2000 پتہ نہیں 1500 میݙے کولوں گھدے نے، اڄے توں درخواست ݙتی کھڑا میں۔ 5000 اوندے کولوں گھدے نے، میکوں آکھے نے تیݙی کوئی ہݙی بھنی پئی ہے، کوئی خون ہے تیکوں، ایندے تے کیں پرچہ کیں درخواست ݙیوں؟ انہیں او کھول ݙتے۔ ول سئیں، ہݨ مہربانی تھیوے تاں میکوں روز کٹیندے، مریم نواز دی یا میݙی ونڈو میݙی پچاؤ ہوں ݙو، مریم نواز ݙو۔ جو میݙی روز جو میکوں کٹیندے، گݙا ہی منہ کر ویندے کک تھی تے۔ میݙے اخیر بُتھا بندہ، میݙے دھیریں جو میں ݙو اندین، میں ݙو تھیوݨ۔ ہݨ اے کوئی نہیں آوݨ ݙیندا، آواز اے کیا کرݨ ݙیندین، موا تاں نہیں پیا۔ اے ویڈیو سݨی وے، ویڈیو لمبی ہے کافی، میں مختصر کیتے میں۔ مدعا اے ہے کہ بزرگ نے زمیناں گھدین، گزرانہ بݨائن سی، بیٹیں کوں مائنس کریندا ڳئے وچوں، دھیریں کوں، پتریں کوں ہر شے ݙیندا ڳئے۔ اچھا، تساں جیڑھے ویلے فطرت، قانون، قدرت دے خلاف ویسو، اوندا رد عمل لازمی ہوسے وے۔ اوندا مکافات عمل ایہو ہے کہ تساں نہ اللہ تعالیٰ دی ڳالھ منی ہے، نہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے احکامات منیے نے، نہ تساں دنیا داری کوں نبھائے۔ دھی ہائی تاں تہاݙے بطن دے وچوں، او کوئی اتوں تے کائنا ڈٹھی ہائی۔ اونکوں ضرورت کائنی کشے دی، پتر تہاݙے کوں ہے پئی، انہیں کوں بائی پاس کر چھوڑے وے۔ اوندا نتیجہ ایہو ہے کہ اڄ تہاکوں اپݨے ہوں پتر کنے تکلیف پہنچدی پئی ہے، جیرھے پتر دے ہوٹے تساں اپݨے دھیریں کوں بائی پاس کیتے۔ لیکن میں او 4 منٹ دی بزرگ دی ویڈیو ݙٹھی، میں اوں کتھائیں نہیں آکھیا کہ اللہ سئیاں میں بھل ڳیا، میکوں معاف کر۔ شاید اونکوں ایں چیز دا احساس ہی کائنی، کیونکہ بعض لوگیں دے وچ ایں چیز کوں عیب ہی نہیں سمجھا ویندا۔ عیب نہ ہوسی سمجھا ویندا تاں اوندا ذہن ہی پاسے نہیں پیا ویندا۔ بھلی میکوں سکا پتر کیوں کھڑا کٹیندے؟ وجہ کیا تھی ڳئی ہوسی؟ میں کنے تھیا کیا ہے؟ بزرگا، ہک تاں عقل ایں پاسے آن۔ ٻی ڳالھ اے کہ سوشل میڈیا دے اتے جو اے ویڈیو وائرل ہے، کوئی لکھدا پئے کہ تیں دھیریں دے حصے جو کھادن پچھے تیکوں کٹیجݨا تے ہا۔ کوئی لکھدا پئے کہ اینجھی اولاد اللہ کہیں کوں نہ ݙیوے، اللہ معافی ݙیوے یار، بدبخت اولاد ہے، کینجھی اولاد ہے۔ اولاد کوئی سارا کجھ ٹھیک پئے آہدن لوگ۔ پہلو ݙو ہن کہ تساں ہک عمل کیتے، اللہ تبارک و تعالیٰ نے اوندی تہاکوں سزا ݙتی ہے، جہان دے وچ تماشا بݨا ݙتس تہاکوں۔ آپ ٻیٹھے حال ݙیندو کہ میکوں سکا پتر کٹیندے، گݙیں آلی کار کٹیندے۔ ولا اے وی حال آپ ٻیٹھے ݙیندو کہ میکوں کوئی وادھا گھاٹا تھیوے تاں او دھیریں اپݨے ٻالیں کوں پٹھیندن، ونڄو نانے کوں گھن آؤ، میکوں دوا ہی گھن ݙیندن تاں میݙا حال ہی پچھدے ناہن۔ اندازہ تھئے ایں پاسے دل آئے تہاݙا؟ اچھا، ولا ڳالھ اے ہے کہ میں والدین دے متعلق جیڑھے ویلے پڑھداں یا تساں وی پڑھیا ہوسی، او تہاکوں کفر یا شرک دا آکھن، اوہو آکھݨ نہیں منݨا۔ باقی ہر حال دے وچ والدین دا احترام تہاݙے اتے فرض ہے۔ شریعت دی خلاف ورزی کیتی اس، اللہ تبارک و تعالیٰ دا حکم نہیں سی منیا یا دھیریں کوں جائیداد کنے محروم کیتس۔ اے میٹر ہنائیں دا ہے۔ اوئے بدبخت پترا، تیکوں تے زمین ݙتی اس، تیکوں تے ٻنہیں دے حصے کپ کرائیں جائیداداں ݙتن سی۔ توں بزرگ دا احترام کر۔ اگر مکافات عمل دا شکار تیݙا پیو تیݙے ہتھوں تھیندا پئے، تاں بھلیں نہ، دنیا دے وچ تاں ہی تماشا بݨنا ہے۔ میں توقع رکھداں کہ میݙے بھرا جیڑھے ہن نا، او ایسیاں چیزاں سݨ کے، ایݙو سݨ کے، ایݙے کانوں کڈھدے نہ ہوسن۔ جیویں اوں نوجوان نے میری ویڈیو کوں ݙیکھ کرائیں اپݨا زندگی سنواری ہے، یا زندہ رہݨ دا فیصلہ کر گھدس، تساں اگر دھیریں بھیݨیں دے حق کھادی ٻیٹھو تاں سݙ کراہیں انہیں کوں ݙیو، نہ تے اے تہاݙے سمجھݨ دے واسطے کافی ہے ڳالھ۔ ایندے باوجود ہی اساں اگر نسے سمجھدے کہ روز روشن دی طرح چیزاں آیاں ہن ساݙے سامݨے، شیشہ جھلیا کھڑے، شیشہ، ایندے وچ ݙیکھ گھنو اپݨی شکل۔ بھوڳ سڳدو پھکیج، کھا سڳدو کھلے، ٹھیک ہے، اے تاں دنیا داری دے کھلے ہن، اللہ دے کھلے تاں لاتھن اڳوں، او حساب تاں بعد تھیوݨا۔ اللہ تبارک و تعالیٰ اساکوں دین دے اتے کاربند رہݨ دی توفیق ݙیوے۔ تے دعا منگی کرو، اللہ انہیں شرمساریاں کنیں بچاوے کہ سکی اولاد جنہیں کوں مونڈھیاں تے چا کھݙالیا ہاوے، ہک چھوٹی جئی بھل دی وجہ توں تہاکوں اڄ دنیا دے سامݨے تماشا بݨائی کھڑی ہے۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں اچھا انسان بݨݨ دی توفیق ݙیوے۔ تساں ساریں دے مال، رزق، شان شرم دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔